چنڊ جي ٽڪرن ۽ پوري چنڊ جي حوالي سان ڪيتريون ئي ڪهاڻيون ٻڌايون وينديون آهن ۽ سائنس به کوڙ عجيب دريافتون ڪري چڪي آهي پر تنهن هوندي به ماهر تحقيقون جاري رکيون پيا اچن. مختلف ماهر چنڊ ۽ ان جي انساني رويي تي پوندڙ اثرن جي حوالي سان تحقيقون ڪري چڪا آهن ۽ هاڻي هڪ تحقيق ۾ انڪشاف ڪيو ويو آهي ته پورو چنڊ آپگهات ۾ واڌ سان واڳيل آهي. هاڻي هڪ تحقيق ۾ اهو انڪشاف سامهون آندو ويو آهي ته پورو چنڊ آپگهات ۾ واڌ سان واڳيل آهي. Indiana university ۾ college of medicine جي نفسيات جي ماهر ڄاڻ جي مانيٽرنگ ۽ تجزيو ڪرڻ بعد دريافت ڪيو ته پوري چنڊ جي هفتي دوران آپگهات جي واقعن ۾ واڌ ٿي آهي. ان دوران 55 سالن کان وڌيڪ عمر وارن ماڻهن ۾ آپگهات جو رجحان وڌيڪ ڏٺو ويو. نفسيات جي ماهر ان حوالي سان آپگهات جي ڏينهن ۽ مهينن جي وقت کي نظر ۾ رکندي نتيجا ترتيب ڏنا آهن. نفسيات جي ماهر پنهنجي تحقيق ۾ ڏٺو ته آپگهات جو رجحان اڪثر منجهند ٽي وڳي کان چئي وڳي تائين ٿئي ٿو. اهڙي ريت ان جو واسطو سڄي ڏينهن جي دٻاء سان ٿي سگهي ٿو. ان وقت گهٽ روشني جي شروعات هوندي آهي، سرڪيڊين جينز ۽ ڪورٽيسول جو اظهار به گهٽ ٿي ويندو آهي. سيپٽمبر ۾ آپگهات وڌي ويندا آهن. هي اهو وقت هوندو آهي جڏهن گهڻا ماڻهو پنهنجي گرمين جون موڪليون ختم ڪرڻ وارا هوندا آهن. اها صورتحال به دٻاء جو سبب بڻجي سگهي ٿي. ڊاڪٽر اليگزينڊر نڪوليسڪو ۽ سندس ٽيم طرفان انڊيانا ۾ ماريون ڪائونٽي ڪورونز آفيس مان 2012 ۽ 2016 جي عرصي دوران ٿيل آپگهاتن جي ڊيٽا حاصل ڪري ان جي جاچ ڪئي وئي. ڊاڪٽر اليگزينڊر چيو ته اسان ان مفروضي جو تجزيو ڪرڻ چاهيون پيا ته پوري چنڊ جي ڏينهن ۾ آپگهاتن ۾ واڌ ٿئي ٿي يا نه. اسان ان ڳالهه جو تعين ڪرڻ چاهيون پيا ته ڇا ان وقت وڌيڪ خطري وارن مريضن جي وڌيڪ سار سنڀال ڪرڻ گهرجي يا نه ڪرڻ گهرجي. ڊاڪٽر اليگزينڊر چيو ته آپگهات لاء رت جي بايو مارڪر جي لسٽ جي جاچ ڪئي وئي، آپگهات جا بايو مارڪر پوري چنڊ دوران آپگهات جي اڳڪٿي ڪن ٿا. ڏينهن جي اڌ وارو وقت ۽ سال لاء اهڙا سڀ کان وڌيڪ متحرڪ مهينا ڳولا ويا جڏهن آپگهات جو رجحان پيدا ڪندڙ جين وڌيڪ مقدار ۾ ظاهر ٿين ٿا. هي اهي جين آهن جيڪي جسم جي اندروني گهڙيء کي منظم ڪن ٿا. انهن کي سرڪيڊين ڪلاڪ به چيو ويندو آهي. جاچ دوران اسان اهو به ڏٺو ته الڪوحل جي استعمال جي خرابي ۾ مبتلا ماڻهن يا ڏکويل ماڻهن کي ان وقت دوران وڌيڪ خطرا لاحق ٿين ٿا. نڪوليسڪو چيو ته پوري چنڊ مان خارج ٿيندڙ وڌندڙ روشني ان عرصي دوران آپگهاتن ۾ واڌ جو سبب بڻجي سگهي ٿي. اها روشني جسم جي سرڪيڊين تال ۾ هڪ اهم ڪردار ادا ڪري ٿي.